السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت سئیں ٹھیک ہے؟ میں ناں خورشید احمد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی آواز۔ ساݙی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کر گھنو، تے ولا کرینے ویڈیو شروع۔ تے اساں ویندے پئے ہیں جمعہ پڑھݨ، تے ساݙے نال رہائے، اتھوں دا سارا تہاکوں ماحول ݙکھیسوں۔ تے ساݙی ویڈیو نال جڑے رہائے۔ تے تمام دوستیں دا ٻہوں ٻہوں شکریہ ادا کریندے ہیں۔ عرفان بھائی، شوکت بھائی، سلوٹ پیش کریندے ہیں۔ ساݙے نال ٻہوں تعاون کیتی پن اور ساݙیاں ویڈیو ݙیہدن اور ساݙا حوصلہ افزائی کریندن۔ اور کراچی توں سسٹر ہے ساݙی صفیہ ولیج ولاگ، او وی ساݙے نال تعاون کیتی پئی ہے ماشاءاللہ۔ باقی چھوٹے یوٹیوبر اور عابد بھائی ہو ڳیا۔ اڄ اساں ٻہوں خوش ہیں، عابد بھائی دا واٹس ایپ نمبر اساں کنے آ ڳئے ماشاءاللہ۔ تے غریب جیہے بندے ہیں، تھمبنیل لاوݨ دا ݙا نہیں آندا۔ تھمبنیل لاوݨ دا ݙا آندے تے یعنی کہ بݨاوݨ دا ݙا نہیں آندا۔ ٹھیک ہے دوستو، ایویں گزارا کرائے، ٻیا کیا۔ الحمدللہ دوستو، اساں پہنچ آئے ہیں مسجد، جمعہ پڑھدے ہیں۔ تے اے کھڑی ہے موٹر سائیکل، تے سامݨے مسجد ہے ماشاءاللہ۔ تے دعا وی کریسوں، بس اللہ پاک ساݙا چینل جلدی چلا ݙیوے۔ تمام دوستیں واسطے دعا منگسوں انشاءاللہ۔ مسجد دے اندر دا ماحول ہے۔ فلاں جنگل دے اندر ݙیکھو، اللہ دے نبی دی نگاہ ݙیکھو۔ پاک یعقوب، او تاں اللہ دے نبی ہن۔ پاک یعقوب علیہ السلام فرمایا، میرے پترو، تساں ونڄو کھیݙ کھوݙو تے میݙا یوسف نی ویندا۔ نہ ابا سئیں، ساݙا بھرا ہے، کلھا کھڑا ہوسی۔ مہربانی پتر، اجازت ݙیو، اساں بھراویں دے نال پاک یوسف کوں ونڄݨ دی اجازت ݙتی کرو۔ اے ساݙے نال کھیݙے وی سہی، ساݙے نال ٹرے وی سہی۔ بند کر۔ اللہ سئیں، اساں جمعہ پڑھ گھدے تے ول ڄلدے ہیں گھر والے پاسے۔ ثم الحمدللہ سئیں، اساں جمعہ پڑھ تے آ ڳئے ہیں تے ہݨ اتھائیں ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں۔ اینڈ کریسی میݙا پتر فہد۔ اتھائیں کرینے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کرینے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ چلو ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ زندہ باد آکھ۔ پاکستان زندہ باد۔